اے دسو، اس نا راز کیا ہے؟ راز سارے، راز مسالے زیادہ دیندے، خالص اچھے مسالے نے، لوکل مسالے نہ پانے۔ لوکل مسالے وغیرہ نہ پانے۔ مسالے بڑے جی، کیا حال ہے؟ کم تے عید والے دن بھی کم پے۔ اللہ نا شکر، تساں سناؤ۔ اے تکو شاہ جی، آخری ٹائم تساں اپرچونٹی لوز کری چھوڑی سی۔ واہ، واہ۔ ہن کوئی بیاہ نا ارادہ ہے کوئی؟ نہیں۔ ہلے بھی کوئی نہیں؟ نہیں۔ او، کوئی سوچو جی۔ نہیں، سوچیا سا۔ او جی، کیا کر رہے ہو؟ 60 تو زیادہ ہوئے۔ السلام علیکم، ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے۔ امید کرنا تساں سارے بھین بھرا ول ہوسو اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں مبشر احمد، تساں تکنے پیو پٹھوار ٹی وی۔ جی تے ویور، سارے تو پہلے تساں سارے تکنے سننے آلیاں کی دلی عید مبارک۔ فرسٹ ڈے نی میں ویڈیو کوشش بے انتہا کیتی ہے کہ میں پہلے دیہاڑے نی ویڈیو اپلوڈ کراں، ولاگ اپلوڈ کراں، لیکن ماڑی طبیعت بھی تھوڑی جی خراب سی تے باقی کم بھی سی، تھوڑا جیا بنایا ہوا ہے، لیکن او اس کی میں کمپلیٹ نہ کری سکیا، تھوڑی جی مصروفیت نی وجہ تو میں اپلوڈ نہ کری سکیا۔ تے ہن جمعے نا دن ہے، دوآ عید نا دیہاڑا، سارے تو پہلے جمعہ پڑھن جاساں۔ تے بڑی تاریخی مسجد ہے سوہاوے نی، سب تو پرانی مسجد ہے، جامع مسجد سوہاوا، اتھے نماز پڑھساں۔ جی تے ویورز، جمعہ شمعہ پڑھی رہے ہیں تے گھر گیا، روٹی شوٹی کھادی ہے، تے بس پھر میں آخیا تھوڑا جیا باہر نکلیے، تھوڑا جیا باہر نا سوہاوے نا تساں کی راؤنڈ کرائیے۔ عید نا دیہاڑا وے تے اپنے ہوم ٹاؤن نا میں آخیا تساں کی وزٹ کراں۔ تے ہن اپنا ایک دوست اساں نال جلے آں، انیق بٹ۔ اے تکو جی، بٹ صاحب آ گئے جی۔ بٹ جی، عید مبارک جی، تساں کی بہت بہت مبارک ہووے جی۔ سناؤ، بڑے چمکے چمکے ہو۔ دند کڈنے پے ہو، دند ہی نکلنے رہنے بٹ ہوراں نے ہر ویلے، جس طرح ہی اساں تکیا تے۔ چلو جی۔ خوشی رہی نا۔ ٹھیک ہے جی، اللہ تعالیٰ۔ اتھا بھی اساں کی ڈان ملی گیا۔ ڈان صاحب، عید مبارک جی۔ عید مبارک جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم بھائی۔ اور جی ڈان صاحب، کیسی گزرنی پئی عید؟ بڑی کٹنگ شٹنگ کرائی ہوئی ہے، ہیں جی؟ کتھا کھلتے ہو؟ نئی آبادی جی۔ نئی آبادی۔ تے عید کیہہ جی گزرنی پئی سوہاوے وچ؟ اللہ پاک دا کرم ہے، بڑی سوہنی عید۔ کتھے گئے کوئی نہ ہو؟ کتھے بھی نہ گئے جی، گرمی ہے۔ کوئی ٹائر شائر کونی چایا موٹر سائیکل شائیکل نا؟ اللہ معافی دے، اے کم نہ۔ چھوڑ دیتے۔ ڈان صاحب ملے نے تے ہن جلے آں بازار والے پاسے۔ بازار نا تساں کی وزٹ کرانے آں تے بازار تساں کی چیک کرانے آں جی کیا پیا ہونا پیا۔ اور جی بابا جی ٹھیک ہو، خیریت ہے؟ صحتاں ٹھیک نے؟ عید شید کیہہ جی گزرنی پئی ہے؟ چلو جی۔ ہاں، اساں بھی لگے ہیں جی، مہربانی، مہربانی۔ ٹھیک۔ جی ویورز، فائنلی اساں بازار چوک وچ آ گئے۔ او چوک ہے جتھے تساں کی پیر رکھنے نی جگہ نہیں لبنی، موٹر سائیکل ہی موٹر سائیکل کھلتے ہونے نے۔ تے ساڑے بہت ہی عزیز، ساڑے بہت ہی زیادہ استاد، استادوں کے استاد رانا صاحب، رانا صاحب، رانا صاحب، بٹ صاحب کی ملنے پے نہیں تے ساڑے کی ملی کرو جی۔ اور صحتاں ٹھیک نے؟ سب خیر مہر ہے؟ صحتاں طبیعتاں ٹھیک نے؟ کیسی گزرنی پئی عید؟ گزری گئی ماشاءاللہ صحیح۔ صحیح گزری گئی۔ تے ادھر پاپا لانے پے دہی بھلے، انہاں دے دہی بھلے بڑے مشہور نے۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ شکر مالک نا جی۔ اور جی سارے کی عید مبارک پہلے ساڑی طرفوں جی۔ اور سناؤ، کم شم کیسا جانا پیا؟ بہترین جانا پیا۔ شکر مالک نا۔ اچھا، تساں نے ٹیسٹ نا راز کیا ہے؟ پہلے اے دسو، چاٹ نی۔ راز جی، بس شکر ہے جی، نظام چلنا پیا مالک نا جی، بس۔ نہیں، ویسے کوئی ٹیسٹ مکی بڑا پسند ہے، کافی تکنے سننے والے کی بہت سارا پسند ہوسی۔ جیڑے اتھاں نے، اتھے نے ہے نے آڈینس، لوکل آڈینس ہے، او تے بخوبی واقف ہوسی تساں نے ٹیسٹ نال۔ اے دسو، اس نا راز کیا ہے؟ راز سارے، راز مسالے زیادہ دیندے، خالص اچھے مسالے نے، لوکل مسالے نہ پانے۔ لوکل مسالے وغیرہ نہ پانے۔ مسالے بڑے کوالٹی والے، گاہک کھانا ایک بار انشاءاللہ دوبارہ پھر اچھنا گاہک۔ ٹھیک ہوئی گیا۔ ساری گل مسالے نی گل ساری۔ سارے ویورز، اے پاپا دسنے پے مسالے نی گل ہے۔ تے اساں سٹرانگلی ریکمینڈ کرساں دیوان دہی بھلے۔ اتھے جس لے بھی آؤ، انہاں نے دہی بھلے ضرور ٹیسٹ کرو۔ تے باقی صفائی شائی نا بھی سارا بہترین نظام ہے جی۔ صفائی انشاءاللہ، الحمدللہ، شکر ہے مالک، صفائی ٹھیک ہوسی انشاءاللہ۔ اچھا، زبردست، زبردست، زبردست۔ اتھے ویورز، ایک بندے نی آواز آئی ہے ساڑی کی۔ کیا حال ہے جی بابا جی، ٹھیک ہو؟ شیر صاحب، عید مبارکاں جی، عید مبارکاں جی۔ اور جی ابرار بھائی، عید مبارک جی۔ ویڈیو چلانا یوٹیوب تے، بشر دی گفٹ مڑی مڑی جاننا، کوئی شے نہیں۔ کون ہے جی؟ اور جی آڈینس ساڑے، میرا بہت ہی اچھا دوست، بچپن نا ماڑا دوست ہے، اساں اکیڈمی بھی کٹھے پڑھنے رہے ہاں، کالج بھی کٹھے پڑھنے رہے ہاں، پنجاب کالج وچ، اس تو بعد کرکٹ بھی کٹھے کھیڈنے رہے ہاں۔ تے اکیڈمی، سٹوڈنٹ اکیڈمی وی کٹھے کھیڈنے رہے آں تے پڑھنے وی رہے آں۔ اتھے بڑا چڑی چکا کھیڈنے ساں۔ اے اسپیشلی دبئی تو آیا ہوا ہے جی۔ کتنے ٹائم بعد آئے شہید صاحب؟ لاسٹ ویڈیو۔ سال بعد آیا۔ سال بعد آئے جی۔ تے کیسا ماحول ہے؟ انجوائے کرنے پے ہو؟ بہت اچھا ماحول ہے، بہت اچھا ماحول ہے۔ تے باقی ویورز، شیری نال تھوڑی جہی گپ شپ لاساں۔ تے دین تھوڑا جہا پردیسی بھرا ساڑے نال ریکویسٹ کیتی سی۔ پردیسی بھرا ہی کیتا ہے، انہاں کی وچ کنیا جی۔ انہاں کی تھوڑے ماڑے چاچو، چاچو نوید جی تھوڑا جہا وچ کنیا ویڈیو۔ اے سکو جی، چاچو جی کیا حال ہے؟ کم تے عید والے دن بھی کم پے۔ اللہ نا شکر، تساں سناؤ۔ اے تکو جی چاچو ساڑے عید والے دیہاڑے بھی پردیس کم تے لگے جی۔ ہور چاچو سناؤ۔ اللہ نا شکر۔ اور کیا ہے جی چاچو صاحب شرمائی جانے ہو جی؟ عید والے دن میرے چاچو کم جانے۔ میرے فیورٹ چاچو۔ او ہو، اگے اگے کرو کیمرہ۔ او سامنے اچھو نا 2 منٹ۔ او شرمائی گئے تھوڑے جی۔ چلو کوئی گل۔ چلو کوئی گل نہیں جی۔ شانی بھائی، عید مبارک برادر۔ ٹھیک ہے۔ کھوکھر، عید مبارک۔ اور جی سناؤ، کیسی گزرنی پئی عید شید؟ اور شانی بھائی؟ الحمدللہ جی، آپ سنائیں جی۔ فٹ فاٹ A1، الحمدللہ۔ تے انجوائے شے کرنے پے ہو عیدی کی؟ پلان بن رہے کہیں۔ کدھر جلے ہو؟ ساڑے کوئی نال جلو جی۔ کیڑی فلم تکن جلے ہو؟ کیری آن جٹا۔ اچھا، اچھا، نویں فلم آئی ہے۔ سینمے چلنی ہے بھی، ساری ٹور ہے ساڑا۔ اچھا۔ ادھر جا رہے ہیں۔ سہاوے نے تکو نا بازار ساڑے۔ بازار آڈینس تکی سکنے ہو، رش تے اتھا تے عیدی تو ایک دیہاڑے پہلے اساں ویڈیو بنائی ہے، کوریج دتی ہے، تے کھلنے نی جگہ کونی سی، تے اج تے بالکل ہی سنسان پیا ہوا۔ اتھا کوئی انجوائمنٹ کرنے والی کوئی جگہ کونی ایسی۔ جھوٹے شوٹے بھی کونی لگے بن؟ جھولے بچیاں دی لگے، پر اچھا، اچھا۔ چلو صحیح ہے، تساں جاؤ جی، انجوائے کرو جی۔ جزاک اللہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ باقی ویورز ادھر شاہ صاحب ساڑے نال بیٹھے نے۔ السلام علیکم۔ اوہ، بسم اللہ شاہ جی۔ عید مبارک۔ عید مبارک شاہ جی۔ اے تکو جی شاہ جی، آخری ٹائم سا اپرچونٹی لوز کری چھوڑی سی۔ واہ، واہ۔ ہن کوئی بیاہ نا ارادہ ہے کوئی؟ نہیں۔ ہلے بھی کونی؟ نہیں۔ او، کچھ سوچو جی۔ نہیں، سوچیا سا۔ او جی، کیا کر رہے ہو؟ ہاں۔ شاہ جی، عید مبارکاں۔ ایسا سوچیا ہے۔ ہن عید روز، کیا حال ہے؟ عید دیو۔ ٹھیک ہے، عید تو دیکھا۔ ہاں۔ باقی ہے کہ تساں بیاہ نے بارے ضرور سوچنا ہے۔ نہ، نہ۔ نہ، نہ، بیاہ نے بارے سوچو۔ بیاہ نے بارے سوچو۔ ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے۔ ٹھیک ہے نا؟ بیاہ نے بارے تساں ضرور سوچنا ہے۔ اے کہ سارے تو کوئی۔ ہاں۔ اور شاہ جی، لاسٹ ویڈیو اساں بنانے سا پہ تساں آواز بڑی خوبصورت تھی، منفرد انداز تھا۔ اور سب خیر خیریت ہے؟ کیسی گزر رہی ہے عید؟ کدھر گیا پوتا پوتا؟ بس شاہ جی، اتھے ہی آں اساں۔ تے کدھر جانا اساں؟ بس۔ جی ویورز، جلنے اگے شاہ ساڑے نال ملے، اج پھر او آخنے اساں بیاہ نہ کرنے جی۔ پتہ نہیں شاہ کی کیا وجہ ہے، بیاہ تو ڈرنے نے۔ تے اس وجہ تو ہمیشہ او انکار ہی کری چھوڑنے۔ تے اتھے اساں کھلتے ساں بس، او ہے جی رونق تے نہیں ہے، کیونکہ جتنے بھی ینگسٹرز نے پہلے روز قربانی شانی کرنے تے دوئے روز کرے نہ کرے پھرنے ٹرنے دی نکلی جانے نے۔ تے بس اساں بھی آئے ساں تھوڑا جہا باہر، میں آخیا تساں کی سہاوے نا وزٹ کرائی دیاں۔ لاسٹ ڈے میں فرسٹ ڈے دا ولاگ میں نہ بنائی سکیا ساں۔ تے ہن اساں تھوڑا جہا اگے جاساں ریلوے اسٹیشن آلی سائیڈ تے، او بھی تھوڑا جہا ہسٹوریکل پلیس ہے سہاوے نی، کیونکہ او کافی قدیم بنیا ہوا ریلوے اسٹیشن ہے۔ نال اتھے کافی زیادہ ینگسٹرز تے لڑکے، فیملیز بھی پلس اچھنی اتھے پکچرز وغیرہ بنانے آستے، کیونکہ اتھے بڑا سینیمیٹک جہا ویو اچھنا ہے۔ جی تے ویورز، فائنلی پورا سہاوا پھری پھری کے آخر کار اساں چاہے بدری آلے ہوٹل کول پہنچی آئے آں۔ تے ہن چاہے بدری ہوٹل تے جاساں۔ تے ادھر تھوڑا جہا بہنے، چاہ شاہ پینے آں۔ اپر عامر بھائی بھی بیٹھے نے، ماڑے دوست نے۔ تے انہاں نال تساں ملاقات کراساں۔ تے پورے سہاوے سراؤنڈنگ وچ سارے ہوٹل بند سن۔ تے اساں آخیا چلو بہیے، تھوڑی جی گیدرنگ ہوئی جائے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ عید مبارک جی۔ السلام علیکم، عید مبارک۔ السلام علیکم۔ اور جی سناؤ، صحت ٹھیک ہے؟ کیسی گزرنی پئی عید؟ اج ساڑا ہوٹل کھلیا سہاوے سے پہلے، صرف اور صرف۔ اساں چاہ پینے نے شوق ہے، اپروں پھری آئے آں۔ پھر آخر کار دوستاں ایک فون کیتا، ہاں چاہے بدری انہاں نا ہوٹل کھلیا تے چاہ فری ملی۔ اور سناؤ، ایک کتنا ٹائم ہوئی گیا تساں نے ہوٹل کی؟ ساڑی آڈینس کی دسنا چاہو۔ ایک اندازاً کتنا ایک سال ہوئی گئے؟ کم از کم 60 تو زیادہ ہوئی۔ زبردست۔ پہلے اس جگہ ہونا سی نا ہوٹل سونا۔ زبردست۔ اور عید شید کیسے جانی پئی ہے؟ تساں نے ہوٹلاں نی سب توں زیادہ مشہور شے کیڑی ہے؟ مرغا تے دال میکی بہت پسند ہے، مکس۔ اسے تے ہی ہے۔ تے اس توں علاوہ تساں کس کی ریکمینڈ کرسو کہ کوئی بندہ اچھا ہے تے اتھا آئی کے ساڑے ہوٹل تے ضرور ٹیسٹ کرے؟ تساں کیا آخنے ہو انکل جی، کیا چیز انہاں نی مشہور ہے؟ آرڈر پر جو کچھ بھی تیار کراؤ نا، وہ ایک نمبر ہوتا ہے۔ ایک نمبر ہوسی، ٹیسٹ ہوسی۔ دال مرغا جڑا وہ کافی مشہور ہے، بالکل اس طرح۔ اساں بھی بڑے شوق نال۔ انگلاں بندہ چٹنا ہی رہنا ہوا جی، اتنا ماشاءاللہ ٹیسٹ ہے۔ بہت شکریہ، اللہ تعالیٰ تساں رزق وچ مزید برکتاں دے جی۔ جزاک اللہ، السلام علیکم۔ السلام علیکم۔ اور زبیر، عید مبارک۔ ادھر بھائی عامر، حافظ صاحب دی گریٹ۔ او پاپا جی، یہ کیا کیتا ہے؟ اوہو، یہ کیا ہے؟ خیر مبارک۔ کتھوں ماری ہے چھال؟ اے چکوال موڑ دے۔ کوئی زیادہ تو نہیں لگی؟ ہتھ دو جا تو فریکچر ہے۔ اوہو۔ کدوں، عیدی والے روز یا پہلے؟ پہلے، پہلے، پہلے۔ کرسی کول رہ تیری۔ تاں ہی ملاقات نہیں ہوئی تھا نا۔ جی، جی۔ چلو، اللہ صحت دے جی۔ اور جی بھائی عامر، کیسی گزرنی پئی عید ہے؟ زبیر فٹ ہے جی۔ جی تے ویورز، فائنلی اساں صاحب الدین ہوٹل توں ہوئی کے آ رہے ہیں تھلے۔ تے ہن اے تک اساں کھلتے ہیں کشمیر پارک۔ اے فیملی دا ایسا پارک بنیا سوہاوے نی، ینگسٹرز بچے شچے جتھے بھی اتھے اچھنے نے تے کافی زیادہ بہترین ایفرٹ ہے ٹی ایم اے سوہاوا نی طرفوں۔ تے ایک اچھا پارک بنیا ہوا ہے، اتھے جھوٹے شوٹے بھی لگے ہوئے نے۔ تے باقی سب دکھانے۔ السلام علیکم، کیا حال ہے فیصل صاحب؟ عید مبارک۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ سب خیر خیریت ہے؟ عید شید کیسی گزرنی پئی ہے ساری؟ انجوائے کرنے پے ہو؟ اتھا ویورز، السلام علیکم۔ اتھا ویورز سیم ایز فیملی پارک ہے۔ تے بچے سے کیا کرنے پے ہو؟ کھیڈنے دی آیا۔ کھیڈنے دی آئے، جھوٹے گھننے آئے ہو؟ کتھوں آئے ہو؟ محلہ عیدگاہ۔ محلہ عیدگاہ۔ تساں؟ محلہ عیدگاہ سارے۔ سارے ویورز محلہ عیدگاہ تو آئے ہیں۔ باقی اتھا اس وقت تکی سکنے ہو، بچے شچے انجوائے کرنے پے جی۔ تے اتھا نا تساں کی وزٹ کرایا، میں تھوڑا جی جلنے ریلوے اسٹیشن وچ، او تساں کی تکانے آں۔ تے ویورز، اتھا اساں سوہاوا ریلوے اسٹیشن وچ پہنچی آئے آں۔ تے ادھر بھی کافی زیادہ لوگ اچھنے ہونے، موویز وغیرہ بنانے تے پکچرز وغیرہ بنانے تھی۔ ماڑے اگے ادھر بھی تساں تکی سکنے ہو، ادھر بھی لڑکے وغیرہ بیٹھے نے، انٹرنس وغیرہ تے بھی بیٹھے نے۔ تے باقی وغیرہ سارے گروپس وغیرہ بھی بیٹھے نے، تکو جا کے اشارے شارے بھی کرنے پے نے۔ تے اگے جلنے آں، انہاں نال تساں نی ملاقات کرانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ شکر اللہ پاک۔ عید مبارک جی سارے تو پہلے جی تساں کی۔ مبارک۔ اوہ، اتھا ساڑے چھوٹے چھوٹے فینز بھی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ عید مبارک بھائی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اور سناؤ جی؟ ٹھیک ٹھاک۔ اے جاکت ہے جی سوہاوے والا، اس نی ٹک ٹاک آئی ڈی ہے سوہاوے والا، یہی ہے۔ اور جی بھائی، تساں نا کیا نام ہے؟ حمزہ۔ حمزہ بھائی، کیڑی جگہ نے تساں؟ اتھے سوہاوے شہر۔ سوہاوے شہر نے، کیڑا محلہ وا؟ محلہ عنایت نگر۔ تساں نا بھائی کیا نام؟ عدیل حیدر۔ عدیل حیدر بھائی، کیڑی جگہ نے ہو؟ شاہ سفیر۔ شاہ سفیر تو آئے۔ شاہ سفیر اساں میلے نی ویڈیو بنائی سی، شاید تساں تکی ہوئے۔ تے ادھر تساں نا کیا نام ہے؟ احمد شاہ۔ تے ہاں، گٹو۔ تے گٹو؟ کیوں، گٹو کیوں آخنے اس کی؟ بس پیار نال اس کی گٹو آخنے۔ اے سوہاوے والا لڑکا وے جی، اس نی ٹک ٹاک آئی ڈی کی بھی فالو کرے جی، بڑی اچھی ویڈیوز وغیرہ بنانا وے۔ تے اور ادھر کیوں بیٹھے ہو؟ اج پورا پھرن ٹرن کو نہ گئے؟ گئے ساں پنڈی، بس مڑی آئے۔ اچھا، انجوائے شائے کرنے پے اتھے؟ جی۔ کیسا کوئی انوائرمنٹ، کیسا فیل کرنے پے ہو؟ اچھا۔ اچھا فیل کرنے ہو؟ ٹھیک ہوئی گیا۔ تے اور کوئی سپاٹ شاٹ ہونا چاہیے نا سوہاوے وچ، اور کوئی سپاٹ ہے وے، کوئی پھرنے شرنے ایسا یہی یہی ہے؟ کوئی فوٹواں شوٹواں بنائیاں نے؟ کوئی نہیں؟ کوئی نہیں بنائیاں؟ کیوں؟ چلو، تساں نی ویڈیو بنی گئی ہے، ویڈیو تکیا تساں۔ چلو، تساں انجوائے کرو جی، گپ شپ لاؤ۔ بہت شکریہ، تساں ساڑی کی ٹائم دیتا۔ تساں نی عید، اساں نی دعا ہے کہ اچھی گزرے اور بہترین گزرے جی۔ بنڈل آف تھینکس۔ تے ویور اتھے ینگسٹر ساڑے کی ملے نے، تے بیٹھے سے نہیں بھی انجوائے کرنے پے، کیونکہ بڑا پرسکون جہا ایریا ہے سوہاوے نا، یعنی کہ اتنا رش وغیرہ نہیں ہے۔ سکون ہے، کلوز ٹو دا نیچر بھی اس کی آکھیا جائی سکنا ہے۔ تے اتھے ہی اس ویڈیو کی ویورز اختتام کرساں، تساں کی بازار نا بھی وزٹ کرایا ہے، سارا ایریا کافی زیادہ میں کوشش کیتی ہے کوریج دیاں۔ پردیسیاں بھراواں واسطے کافی زیادہ بھرا ریکویسٹ کرنے سن پے کہ میں، یقین کرو، اج دوا دیہاڑا وا تے میں پہلی واری سوہاوے وچ آں، ویسے ماڑا کوئی نہ کوئی پلان ہونا وا کہ میں کرا نہ کرا نکلی جانا ہونا وا۔ تے انہاں پردیسیاں بھراواں واسطے اج میں اتھے ہی ساں تے ویڈیو بنائی ہے تساں ساریاں واسطے۔ تے امید کرساں تساں کی جیڑی ہے اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید ایہی جی ویڈیو واسطے ساڑے چینل کی سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے۔ ملنے آں نیکسٹ ویڈیو وچ، اس ویلے جی اللہ حافظ۔